ہاں گودا، حال ݙے۔ حال ٹھیک ہے نا گودا، سارا سورج مکھی ݙیکھو۔ پہلے تساں ݙیکھ ڳئے وے۔ ہݨ ایکوں ݙیکھو کیا کھاد ݙیوݨے، کیا ہے، کیویں۔ پہلے تساں جیویں ݙس ڳئے، اونویں کریندے رہ ڳیوں۔ ماشاءاللہ سورج مکھی ساری ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ ہݨ ݙیکھو ہݨ کیا ݙیوݨے ایکوں۔ اچھا، ادا جیڑھی تہاݙی سورج مکھی دی جیڑھی اس ٹائم کنڈیشن ہے نا، جی۔ اے ہݨ پھل چاتی کھڑی ہے؟ جی، جی، کتھے چاتی کھڑی، کتھے کہیں ہݨ چلی پئی۔ اچھا، ایکوں پاݨی لائی ودے ہو؟ جی۔ پاݨی اشد ضرورت ہے، ایکوں پاݨی لاؤ چا۔ جی۔ تے 2 کلو سلفر۔ صحیح ہے۔ تے 30 کلو نائٹروفاس۔ جی، جی۔ اے تساں اپݨا، سوری، کیلشیم اپݨا کین گوارا۔ جی۔ ٹھیک ہے، اے تساں ایندے وچ فلڈ کرو۔ ٹھیک ہے۔ انشاءاللہ ایندا وزن وی ودھسی۔ صحیح ہے۔ تے نال ایندی بڑھوتری وی تھیسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ایندا جیڑھا مانا ہے، جیکوں اساں آہدے ہیں، سٹا جیکوں آہدے ہیں، مانا جیکوں آہدے ہیں۔ جی، جی۔ ٹھیک ہے، دمب جیکوں آہدے ہیں سرائیکی دے وچ، اے وݙا تھیسی۔ ٹھیک ہے۔ ٻئی کوئی کتی متی تے کائنی آئی ودی؟ کائنا۔ ݙٹھی ہووی آ؟ میں چیک کائنی کیتا، بہرحال تساں چیک کر ݙیکھو۔ میں تے چیک کریندا رہ ڳیاں، ایکوں خیال کریسو، ہک لشکری سنڈی ہے مارکا سئیں۔ جی۔ اساں سرائیکی دے وچ اوکوں کتی وی آہدے ہیں۔ لہذا جیڑھا ہے نا، اگر او لشکری سنڈی اگر لڳ ونڄے تے ول تساں ایمامیکٹن پلس لیوفوران دا سپرے کرݨے۔ ٹھیک ہے سئیں، ایمامیکٹن نال لیوفوران۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ایندا سپرے کریسو۔ جی، جی۔ تے انشاءاللہ جیڑھی اے اپݨا لشکری سنڈی ہے، ٹھیک ہے۔ او ختم تھی ویسی۔ اوندی نشانی تہاکوں میں ݙس چھوڑے نا۔ جی، جی۔ اوندی نشانی اے ہے کہ او پتریاں دے وچ سوراخ کر ݙیسی، پتریاں کوں کھا ویسی۔ ٹھیک ہے۔ صبح صبح جو تساں آسو، جی۔ تے او پتریاں دے اُتے ہنگیر پئے ہوسن تازے، یعنی کہ چھوٹیاں چھوٹے ایویں اے پئے ہوسن، ذرات پئے ہوسن۔ جی، جی۔ ٹھیک ہے، او ایویں سمجھ، او اگر اے ذرات پئن اور پترے کھادے کھڑن، ٹھیک ہے۔ ایندا مقصد اے ہے کہ سنڈھی لڳ ڳئی ہے۔ صحیح ہے۔ سنڈھی اگر لبھ ڳئی ہے تہاکوں، تو تساں اے ݙیکھݨے کہ او کیڑھے کلر دی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، دکاندار کے جیلے دوائی گھنسو، او کلر لازمی ݙسیسو۔ صحیح ہے۔ جیڑھی لشکری سنڈھی ہے، عموماً جیڑھا ہے نا، او ݙبی گدری ہوندی ہے، یعنی کہ کالے رتے، رتے تے کم ہوندن، کالے ݙب ہوندن، ٹھیک ہے، اوندے اُتے۔ ٹھیک ہے۔ تے او پترے چردی ویندی رہندی ہے تے بس او کھا ویندی ہے پودے کوں۔ صحیح ہے۔ ٹھیک ہے، لشکر دی صورت وچ ہوندی ہے، اگر تساں کتھائیں وی ݙیکھسو، جی۔ تے تساں اپݨے کھیت وچ سپرے ضرور کریسو۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے سئیں، اے ݙو چیزاں دا خیال رکھسو۔ جی۔ 15 ݙینہہ دے بعد ولا تہاݙی ساݙی ملاقات تھیسی۔ ٹھیک ہے سئیں۔ تے انشاءاللہ وت جیڑھا اڳلا لائحہ عمل ہوسی سورج مکھی دے بارے، جی۔ او اپݨے بھراویں کوں ضرور ݙسیسوں۔ ٹھیک ہے، مہربانی، مہربانی۔ ٹھیک ہے، اے تہاݙے ریتلے رقبے دے حوالے نال میں ݙسیندا پیاں۔ جی۔ اگر کئی دوستاں دا پکا رقبہ ہووے تے تساں 2 کلو سلفر تے 30 کلو کین گوارا تے نال humic acid potash 10 letter flood کرݨے۔ ٹھیک ہے۔ کیونکہ ہومک ایسڈ پوٹاش جیڑھے تساں فلڈ کریسو، اوندے نال تہاݙی زمین بھربھری تھیسی، نرم تھیسی۔ لہذا جیلے زمین تہاݙی نرم تھیسی تے ول جیڑھا پودا تہاݙا بڑھوتری کریسی۔ پودا بڑھوتری کریسی تے ایندا مقصد اے ہے کہ تہاݙی پیداوار زیادہ تھیسی۔ سمجھ آ ڳئی سئیں؟ جا، جا سئیں۔ اوکے۔